اے ڳیوئی، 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 اے ہاں۔ کیا حالات ہن؟ ولاگاں تے لا کے۔ ہاں۔ کیا کراں؟ ہاں؟ کیا کراں؟ کپ تے کپی رکھی پئے۔ ایݙو شہر کوں چیک کرو، شہر اوکوں بالکل نزدیک آ ڳئے، اللہ معافی ݙیوے۔ ہاں، اساں ݙے پٹرولیم ہے، جیڑھے حالت تک ڈیزل پٹرول ملݨا پئے۔ ہاں۔ اے مرکز ہے ڈیزل پٹرول۔ اور ایریا ہی کہ بھئی سودا نہ بݨا تاں تہاکوں نام ݙسے نا بھئی پہلے چاڑھا کیوں تھیندا ہے۔ تاں ہݨ سودا تھی ڳئے تاں خوشخبری اے ہے کہ ماشاءاللہ گݙی چیک کر کے ہݨ تاں پیسے ہی پورے کیتی کھلوتن تے چابی نے کم۔ نواں موٹر سائیکل ہے، 10 بائی 10 کھلوتا ہے، اے کنڈیشن ہے اس دی۔ تے مولوی کتنا دا گھندا؟ اچھا، مولوی بھرا 50 ہزار روپیہ ݙینا پئے لالے کوں۔ اوئے نا۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ جی کہ تساں میرے کوں ݙیکھ سڳدے ہو روڈ دے اُتے، تے میں اس جاہ دے اُتے آ کے فی الحال ولاگ سٹارٹ کیتا ہے۔ اتھوں آ کے کیوں سٹارٹ کیتا ہے کہ اڄ تے صبح صبح خوشخبری وی ہے تے بیڈ نیوز وی ہے۔ تے مسئلہ اے ہے کہ تہاکوں پہلے نہ ݙسے نا کݙے وینا پیاں، لیکن وینا اگر سودا بݨدا ہے تاں تہاکوں چیک کروینا۔ تے باقی اتھوں دا دیہات چیک کرو، ماشاءاللہ۔ شہر والے ویور، کیونکہ تساں ساݙا دیہات ٻہوں پسند کرینے ہو، لیکن اے وی ہے دیہات، چیک کرو۔ میرے کوں تاں مت ݙسو بھئی، توں تاں اپݨا نال نال بند کر۔ اچھا، موٹر سائیکل دا سودا تھیندا پئے، او کیڑھا ہے، پکی والے کہ کمور والے، اس کوں لا کرو۔ پتریر، کیڑھا ناں ہے اس دا؟ ہاں، چنڳا بھلا لا کرے، موٹر سائیکل the condition check کروا، پورا کیمرہ پھیر اس تے چیک کروا، چیک پورا پورا۔ اوکا 1 روپیے دا ہی کم کون ہے، چیک کرو نا۔ مولوی گھندا پئے۔ اوکا 1 روپیے دا ہی کم کونی۔ اوکا نواں موٹر سائیکل ہے، 10 بائی 10 کھلوتا ہے، اے کنڈیشن ہے اس دی۔ تے مولوی کتنا دا گھندا پئے؟ مولوی 50 ہزار دا گھنوں کھلا ہے۔ ݙے کرنٹ چیک کرے تے ݙے نا ہے۔ واہ بھائی واہ۔ اچھا، مولوی بھرا 50 ہزار روپیہ ݙینا پئے لالے کوں۔ اوئے نہ کر یار، نہ کر مہاراج۔ ایکوں 50 ہزار روپیہ ݙینا پئے، اے موٹر سائیکل دا 10 بائی 10 ہے، جنہیں کہ تہاکوں پہلے ݙکھلا سے۔ اے میرے کول آن ݙے، میرے کول پئے نے۔ پیسے ݙے، پیسے ݙے۔ اے میرے کول اتھاں ہی پئے نے، اُݙی ڳیا میں گھنا سائیں۔ اتھے آئے کھلوتے ہیں موٹر سائیکل گھنݨ وزیر استاد ہوراں والے شوروم تے، تے چیک کرو اے موٹر سائیکلاں دا راز، میرے کوں تاں پتہ ہی کوئی نہیں۔ اساں کیڑھا پسند کر ڳئے تے کیڑھا نہ کر ڳئے۔ اے ہر شے ہٹسی تے کوئی پتہ لڳسی۔ اڄے تاں لالا ٻاہروں ٻہاری تے زور ہے، پتہ نہیں۔ میں ݙیکھاں پٹرول اتھے چوں کڈھ کے نا، اتھے چوں کڈھے نے آں پٹرول تے اتھے چ گھساں۔ لالا مولوی پیسے ڳݨے نا تے موٹر سائیکل ٻاہر گھن ڳئے، چیک کرو ویور۔ بقایا۔ میں تیرے جو ویڈیو ولاگ نہیں ݙیکھݨے، میں کہا چیک کیا۔ فیس بک تے ہے نا، یوٹیوب، فیس بک، ٹک ٹاک۔ میں یوٹیوب سپورٹ کرے نا، میں ٹک ٹاک والی ساری اپݨی ہاں بھی چھوڑی پیا پہ۔ کیوں؟ یوٹیوب والی زیادہ چلے۔ ویور ماشاءاللہ پرچی بݨدی پئی ہے۔ تے اس توں بعد میں نکلدا اڳے وینا تاں اڄ خاص خاص ویڈیو تھیوݨا ہے، کیڑھے بندے کول ونڄݨا ہے۔ اڄ دا ولاگ مولوی بھرا نا، ہݨ تاں پیسے ہی پورے کیتی کھلوتن تے چابی نے کم رول ہی تھیا کھلوتا ہے۔ چاچا جی ݙو ٻیٹھا ہے ماشاءاللہ، تے ہݨ چابی دی کے مٹھائی گھندے ہوندے ہو؟ جیڑھی خوشی نال لیو بادشاہ، جیڑھی مٹھائی لیو۔ ہالا، چلو۔ ݙینے ہاں بھائی۔ جیویں کہ میں اتھوں آنا پیا ہم تاں تہاکوں رستے تے ݙکھلایا ہی ولاگ دے شروع اچ۔ بھائی خوشخبری وی ہے تے بیڈ نیوز وی ہے۔ بیڈ نیوز کیڑھی ہے کہ بھائی سودا نہ بݨا تاں تہاکوں نام ݙسے نا بھائی پہلے چاڑھا کیوں تھیندا ہے۔ تاں ہݨ سودا تھی ڳئے تاں خوشخبری اے ہے کہ ماشاءاللہ گݙی چیک کر گھنو۔ اے والا موٹر سائیکل ہے تاں اے فی الحال میں گھن گھدا ہے تاں اس کوں فی الحال کھلاری وینا۔ حال اڳلے ولاگ اچ تہاکوں ݙکھلیساں کہ اس نال ہݨ کیا کرݨا ہے۔ سودا بݨ ڳیا نے بھائی، بہت بہت مبارک تھی۔ خیر مبارک۔ مبشر موٹر سائیکل گھن گھدا سے۔ ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ویڈیو بݨینا تے۔ ہاں، ولاگ تاں مطلب لازمی نال نال بݨاوݨا جو ہے ساݙی مجبوری ہے۔ اورے، اورے، کیا دا پے اورے آ؟ اورا ݙیکھ، اورا۔ اچھا، مجاہد والے کل بݨایا انہاں دا ولاگ، آہدے نزدیک نہ کھلارا کرو، تو تساں کیا آہدے ہو، نزدیک کھلارݨا چاہیدا یا نہیں؟ چلو پے، کون چلو پے؟ چلدا پے، چلدا پے، چلسی۔ سݨا، کیا حال ہے؟ خیر ہے۔ باقی شہداد پٹرولیم ہے، جیڑھے تے حالت تک ڈیزل پٹرول ملݨا پئے۔ ہاں، اے مرکز ہے ڈیزل پٹرول۔ اور شاہ جی پاؤ چا، او تاں ڳیا۔ ہاں، 550 دا پا ݙے۔ اچھا، مجاہد آہدا نزدیک نہ کھلارا کرو، تے میں کل انہاں دا ولاگ بݨایا تے آپ وت غلطی کیتی، کلا نزدیک آیا کھلوتا۔ کیوں اڄ تے ہݨ ݙاڑھی شاڑھی بݨوائی آ نا۔ اچھا، ݙاڑھی۔ ݙاڑھی تے ݙاڑھی شاڑھی ہݨ بݨوائی آ۔ نہ کر، موبائل تے ہر ویلے ݙیہدا رہݨا ہوندے۔ چلو، ماشاءاللہ۔ اچھا، اے چیک کرو ویور، اے ہے ساݙے نویں موٹر سائیکل دی حالت، کیونکہ اساں برانڈ لوک ہاں تاں اے کم ہی تاں کرݨا تے نال نال۔ تے ماشاءاللہ چکی چیک کرو، چلدی کھلوتی ہے۔ تے اے اتھوں دا اے دکاندار ساݙے مدد علی دا۔ جیویں کہ اساں چڑھ ٻیٹھے ہیں ٻیڑی تے، سامݨے تساں چیک کر سڳدے ہو، ہک مسجد نظر آندی پئی، ہلکا جیہا میں زوم وی کیتے۔ تاں ایݙوں اساں چیک کرو، ٻیڑی تے سوار ہاں۔ تاں اڳلے پاسوں چیک کریسو مال وت ہے۔ اے ہے دریا دا وچالا۔ اتھے ٻہوں بہترین مال دی راہوݨ دی جاہ ہے۔ تاں سردیاں دے وچ اتھے ݙکا ویندا ہے۔ او تاں ہݨ خیر انہاں دیاں لتڑاں چھپریاں ڈھا ڳئین۔ تاں اے گھوڑے شوڑے وی ودن، گھوڑیاں چیک کر گھنو، ماشاءاللہ تاں بڑے بہترین جاہ ہے۔ ٹھڈا ٹھڈا پاݨی تے ماحول چنڳا ہے۔ تے اتھے دریا دا کٹاؤ ٻہوں زیادہ ہے۔ موچ سائیڈ تے محمد شریف آلی کچے اے چیک کر سڳدے ہو۔ تاں اساں کݙے ویندے پئے ہاں، تھوڑے جلدی چ ہاں، واپسی تے تہاکوں میں انشاءاللہ چیک کرویساں۔ تاں ساݙے موٹر سائیکل چیک کر سڳدے ہو، ٻیڑیاں دے اُتے سوار ہن ٻیڑی تے۔ تاں اس جاہ تے اس شہر کوں بڑا خطرہ ہے، بڑا خطرہ ہے۔ اللہ پاک معافی ݙیوے، انہاں واسطے وی دعا کرݨی۔ تے اتلے پاسوں۔ اچھا ویور، فائنل جیویں کہ پہنچ آئے ہاں ڈھولے نیازی کولوں دکان تے۔ سامݨے ٻیٹھا ہے، کوئی پتہ ہی کونے۔ تے میں دکان تے انٹر تھینا تاں پتہ لڳدے۔ السلام علیکم لالے دی جان۔ ڈھولا صاحب، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہے، تکڑا وتیں لالا، سݨا، خیر ہے، تکڑا ہے۔ اور خیر ہے؟ ݙیہدا پئیں میری اکھیں ݙیکھ ڳئے۔ چیک کر اکھیں، ٹائم ہی ݙیکھ۔ اے تیݙی محبت ہے جیڑھی ساکوں دھرو کے اتھے گھن آئی ہے۔ خیر مہر، شکر ہے۔ کے حالات ہن؟ ولاگاں تے لا کے۔ ہاں۔ کے کراں؟ ہاں؟ کے کراں؟ ولاگ ہو کے مارا کراں۔ کتھوں بݨائے؟ میں گھر دا شروع کیتا ہی۔ موٹر سائیکل گھنݨ ڳیا، او گھدا ہے۔ اس توں بعد ٻیڑی تے چڑھ کے آیا، او بݨائے۔ تے تیرے کول ہݨ پہنچاں تے ہݨ ݙیکھ گھناں۔ کوئی خدمت نہیں لڳا، بس ہک ملݨ آیا۔ کپڑا میں تھوڑا سائیڈ میں کاٹن دا۔ فی الحال تاں خیر ہے۔ ڈھولے والا 17 پرو میکس چیک کرو، بیک سائیڈ ماشاءاللہ ݙیکھو۔ تے اڳلا پاسا تاں سکرین ہووݨی، بڑا مزیدار موبائل ہے جیڑھا ڈھولا ݙسینا پئے پچھے۔ ہݨ ویڈیو ریکارڈ کیتی نے، چیک کرو ماحول۔ ڈھولے والا کولر پکھا ویور تھی ڳیا نے خراب، کہیں نظر آئے ݙیکھا ݙسو۔ بڑا ٹائٹ ہوا ݙیندا ہئی شوداں دی، تے ہݨ انہاں بند تھی ڳئے۔ پاݨی نہیں چیندا، ہوا تاں ݙیندا ہے گزارے آلی۔ ݙیکھو ہݨ لالا لڳا تے کھلوتا۔ دعا کرائے جوڑ ونڄے نہ تیں ڈھولا تہاکوں پڳل ویسی۔ کنجے ڈھولا ݙیکھ ݙس۔ نہیں، ایݙوں کیوں کھلے نا یار؟ نہ، نہ، او توں کدے چیک کرے نا، ایݙوں پاݨی نکلݨا ہے تے کیڑھا او نکلݨی ہے، نہ کھولے پیا ہو۔ پاݨی کار، چلو ٹھیک ہے، میں چلدا ہوں۔ ویور جیویں کہ میں اتھوں تھینا پیا روانہ ڈھولے بھرا کولوں۔ ٹھیک ہے، ڈھولا۔ اللہ بھائی سلامت رکھے جی، بڑی مہربانی۔ ٹھیک ہے لالا، توں تاں ہیں میݙے اپݨے علاقے دا۔ وت اݙاہیں ملساں، اللہ خیر کرے۔ ٹھیک ہے بھرا۔ چلدے ہاں، ݙیکھاں میݙا موٹر سائیکل ہی دھپ تے تاں نہیں آ ڳیا یار۔ گزارا تھیا کھلوتا، پر دھپ تے تاں نہیں آیا۔ السلام علیکم، کیا حال ہے بھائی؟ خیر، ٹھیک ٹھاک۔ اے درختاں والا کم نائی کامیاب تھیا اتھے؟ ہاں، محنت تاں اساں موبائلاں تے ݙیہدے رہے ہاں، لیکن کامیاب کونی تھیا۔ ہک درخت پیا تے، لیکن ایݙو پھیر کے کپینا پیا، اللہ معافی ݙیوے۔ تے سݨا سنگی، ݙیکھ موٹر سائیکل گھن آواں۔ اݙائی آݨے سی ٻیڑی۔ ہاں؟ ہلا، ہلا۔ اتھوں چیک کرو اے۔ کتنا سپیڈ اچ وینا پئے۔ کٹاؤ شروع کھلوتا ہے مݨ دے تلے، اوکوں بالکل نہیں تلے وڑا کھلوتا ہے مݨاں دے، کت تے کپی رکھی پئے۔ ایݙو شہر کوں چیک کرو، شہر اوکوں بالکل نزدیک آ ڳئے، اللہ معافی ݙیوے۔ ہاں، اساں ݙیکھا وینے ہاں ہݨ اتھوں اپݨا مدد تارے ݙیں گھر ݙیں۔ تاں لالا ٻیڑی جیویں کہ گھدی آ نے، ہوا تاں اتھے ٹھڈی ہے۔ تے اے ݙیکھو اے گولا چیک کرو، ٻہوں شہر کوں خطرہ ہے، محم شریف والی کوں۔ ہݨ بس اے نزدیک ہے، اللہ پاک معافی ݙیوے۔ میرے کوں لڳدا ہے اے والی مݨ ہݨ ڈھاوݨ والی ہے۔ اے چیک کریں، اے ڳیوئی، ڳیوئی، اے ہاں۔ اے ڳیوئی، چیک کر وت ماحول۔ چس نہیں کرݨا پیا، اللہ معافی ݙیوے۔ جھکا جتنا تھیسی تو اتنا ڈھہسی، او جھا تو ڈھٹھی ہے۔ ساݙے نال ایݙو ڈھا پئی ہے۔ اے ڳیوئی۔ جیویں کہ چڑھ ٻیٹھے ہیں ٻیڑی تے، تساں چیک کر سڳدے ہو، تے ٻیڑی تے ڈیوٹی لڳ ڳئی میݙی ہے کہ ڈرائیوری کر توں، کیونکہ میں ڳیا تھک۔ ٻیڑی والے بھائی آکھے تو او ریسٹ پئے کرین، چیک کرو۔ اے والے کپڑے میں ڈھولے کولوں گھدے، جیویں کہ تساں پہلے ݙٹھا ہے۔ اتھے گرمی ٻہوں زیادہ ہئی تے میݙا ہی دماغ اڄ رلا ودا ہئی، پوری ݙیہاڑ دھپ تے گزاری۔ میں تہاکوں سوٹ کونا ہی چیک کروایا کہ جیہاں ہئی، تے ہݨ تہاکوں چیک کروینا کھول کے شاپر وچوں کڈھ کے بھئی کہ جیہاں ہئی۔ تے میں ہݨ گھر آ کے کوئی فریش تھیاں تے اس توں بعد جنہاں کوئی دھاتے دھوتے ہاں تے کوئی دماغ تھوڑا جیہاں جھا تے آئے، لیکن فی الحال او ڳالھ نہیں۔ تے ماشاءاللہ اے والا سوٹ ہے، چیک کرو۔ تاں پہلے جیویں کہ تساں ݙٹھا ہئی میں اس جوڑے چ وتام تے ہݨ تساں میرے کوں ݙیکھ گھنو اس پراݨے کپڑاں۔ تاں سب توں پہلی ڳالھ ہے کہ اساں، میں پہلے ہی آہدا ہوناں، اساں مزدور آدمی، اساں نویں کپڑاں چ رہ نہ سڳدے۔ تاں اے والا جوڑا گھدا تے ماشاءاللہ ݙیکھ چیک کرو، اے کاٹن دا ہے، تھوڑا میں آکھا الگ رنگ گھناں، ݙیکھا کیویں ٹھیک ہے، پسند ہنے کہ نہیں، میری پسند غلط تاں نہیں۔ تے باقی اپݨے کمنٹ اچ رائے ݙیسو۔ تے اڄ دے ولاگ اتھائیں کرساں اینڈ۔ اللہ حافظ۔